سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ کوئٹہ ءَ دو چک ءُ مستونگ ءَ لوگ ءُ واجہ ءِ کوش ءِ ویل ءِ سرا برانز شانی ءِ درشان کنان ءَ گوشتگ کہ اے ویل انسانی ضمیر ءُ ریاستی رٹ ءِ سرا سنگین ارش قرار داتگ۔ سر وزیر ءَ آئی جی پولیس ءَ کڈنی داتگ کہ ملزمان زوت دزگیر کنگ بہ بنت۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ وائس چیئرمین ماما قدیر بلوچ ءِ طبیعت ناساز بوتگ۔ ماما قدیر بلوچ تشویشناک جاوراں گوں کوئٹہ ءِ یک نجی اسپتالے ءَ منتقل کنگ بوتگ، ہمودا کہ زیر علاج انت۔ کوئٹہ ءِ دمگ خالق شہید تھانہ ءِ نزیک دست بمبی ارش بوتگ۔ دست بمبی پرائیویٹ گاڑی ءِ نزیک تراک بوتگ۔ پولیس ءِ ردا ارش ءَ چہ جانی تاوان نہ بوتگ۔ ویل ءِ گیش پٹ ءُ پول برجاہ انت۔ بلوچستان ءِ 12 جماعت ءِ ہاترا 85 کروڑ کلدار ءِ گرانٹ ءِ اجرا کنگ بوتگ۔ محکمہ خزانہ بلوچستان ءَ گوشتگ کہ اے زر جماعت ءِ ملازمین ءِ تنخواہ ءُ پنشن ءِ واستہ کارمرز بنت۔ کوئٹہ ءِ دمگ ڈگاری کیس ءَ دزگیر سردار شہرباز ساتکزئی ءَ مروچی آمید گس ءَ پیش کنگ بیت۔ آمید گس ءَ سردار شہرباز ساتکزئی ءَ 10 روچانی واستہ ریمانڈ ءِ سرا پولیس ءِ حوالہ کنگ بوتگ۔ زالبول ءُ مردین ءِ کوش ءِ کیس ءَ مرکزی ملزم بانو بی بی ءِ برات تنیگت ءَ دزگیر نہ بوتگ۔ ڈپٹی کمشنر کوئٹہ ءِ سروکی ءَ افغان مہاجرین ءِ انخلائی درگت ءَ اہمیں دیوانے بوتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ پی او آر کارڈ ہولڈرزانی واستہ جولائی 31 ءِ گڈی ڈیڈ لائن سرجم بوتگ۔ نوں افغان شہریانی ہلاف ءَ بلا امتیاز کاروائی مروچی ءَ چہ بندات بیت۔ محکمہ تعلیم بلوچستان ءِ نیمگ ءَ چہ تیوگیں صوبہ ءِ درستیں سرکاری ءُ نجی اسکول پچ کنگ ءِ جارانک شنگ کنگ بوتگ۔ جارانک ءِ ردا یکم اگست 2025 ءَ چہ تدریسی عمل دوبارہ واتر بندات کنگ بوتگ ءُ سمر زون ءُ ونٹر زون ءِ درستیں اسکول یکم اگست ءَ چہ پچ کنگ باں ءُ تدریس ءُ تعلیمی چست ءُ ایر معمول ءِ ردا بحال باں۔ بنو ءَ پولیس ءُ سی ٹی ڈی ءِ مشترکہ آپریشن کنان ءَ شش ناشرکار ہلاک کتگ۔ آپریشن ءَ ناشرکارانی بازیں بنجل نشانگ جوڑ کنان ءَ تباہ بوتگاں۔ آر پی او بنو سجاد خان ءِ ردا گوستگیں شپ ءَ آپریشن کنگ بوتگ۔ شش ناشرکار ہلاک ءُ سے ٹپی جاوراں دزگیر کنگ بوتگاں، چشی کہ آپریشن نیام ءَ 25 شکی مردمانی ہم دزگیر کنگ بوتگ۔